Şehîd rêberê tekoşînê me. إلى يومنا هذا نجد بأن المرأة هي التي كانت صاحبة الدور الأساسي في الحياة، وكانت منتجة ومعطاءة وإدارية، وتقوم بكافة المسؤوليات. يبقي دور المرأة ضعيفا، ولهذا نواجه صعوبات وعراقيل نتيجة ترسيخ الذهنية الذكورية وتمسك المجتمع بالمفاهيم المجتمعية الخاطئة المتجذرة منذ القدم. تعامل القائد عبد الله أوجلان مع قضية المرأة على أنها القضية الاجتماعية الأولى، وحلل القائد المرأة والعائلة للسعي لإيجاد نموذج تحرري للمرأة تحل وفتح المجال أمام النقد والنقد الذاتي الحار. قد تصبح كافة المواضيع واضحة وبجميع أبعادها، ويجب علينا مناقشة البديل والتنظيم والممارسة العملية. فثورتنا ليست ثورة يتحكم فيها الرجل، بل هي الحرص على العيش المشترك والحياة الندية، وهذا يلقي مسؤوليات كبيرة على عاتقنا للوقوف ضد العلاقات الرخيصة المبتذلة، مثلا حالات القتل ومحاولات الانتحار وحالات الزواج، أي الزواج الأطفال التي تنتهي بالطلاق، والعلاقات الزوجية الغير مقبولة، وانزلاق البعض إلى الخيانة والخداع. كل هذه المواضيع الشائكة والمتعبة ما زالت موجودة وبعضها بنسبة تزداد. فلذلك يجب علينا تحليل الأسرة بشكل عميق، وننقد مؤسسة العائلة الموجودة حاليا والتي تشكلت على شكل متداخل للاستغلال وللضغط، فأبقت واقع المرأة ضمن الإطار الذي رسمه الرجل للمرأة، فأصبحت قوة ديناميكية داعمة للتطور والتحول في المجتمع. وانطلقت المرأة من نقطة التطور والتحول هذه للأسرة لما لها دور كبير في الحياة الطبيعية المجتمعية. ولكن مع تطور البشرية وظهور السلطة الذكورية بدأت هذه الذهنية بتقليص دورها والنظر إليها بالنظرة الدينوية، وبدأ المجتمع بتجاهل ما حققته المرأة، وبدأ بتطبيق قوانين مجتمعية التي ترسخ الذهنية الذكورية السلطوية من خلال العادات والتقاليد البالية، وكذلك الحدود الدينية التي رسمتها الأديان قيد المجتمع بها، فأصبح هناك عنف وإهمال وممارسات خاطئة ونظرة سلبية تجاه المرأة سواء كانت معنوية أو جسدية. فبدأت معاناة المرأة من الظواهر الاجتماعية السائدة كجرائم القتل بداعي الشرف، محاولات الانتحار والانتحار نتيجة العقليات والتخلف واللاوعي السائد ضمن المجتمع والتعاطي للمخدرات. دبي عم تبتر مجاني عم بحث آزادية جن أو عم بحث آزادية جفاك دبيكن مرود دبيكو بيوست فجر بنجاها حد تشتكي بنجاها جفاك جفاك خزاي رولا جن جن خداوند دوي جفاك ده چاوا خودی باندور بی چاوا خودی ارک بی چاوا جفاک خواب لیوارده بر دبیکو مرود فجر دی چاوکانینا اف نه بس چاوکانی جنه اف چاوکانی مروتی جی جبر ویجی ریبر آبو ده حق لیکولینک خدا ودگاره دیروکه اف جمارا پر مهمه جبر راستی جی دمه کو دیروک سردم دایی که خداوند در دکوه و دکوه دست سیستم و دستلاتار ذهنیت ذکوری تی آوا کرن بخار چی تی آوا کرن؟ بخار کسایت که گو کولتی خرازی تی آوا کرن چه شخص جن داده بی و چه شخص جواک داده بی کسی که کولتی آوا کرن در انجام کرده جواک که کولتی آوا کرن کولایی که گو بر ما فی خواه دنیا که کولایی که چیپ سری بیواره قبول بکن نگو اوسا هما ندوار آوا کرن و من خلص کرن بجن مرا خوری خواهی کرن براستی ندواکی گرینگه ام گرک ام حمی جن دندر سازیه ده اساس بگیرن و ام بکن برنامه که اصلا داشت خارج بود پیش رو جامعه ده یعنی سال پیش بده ام قالبن جنی باش تقییم کن و ام قالبن براستی کلی جنی بسکنن. ازمات گو هیرو ام تیر جیان دکن حمی ذات به هبره گریدایه. کوکا ویجی شونکتنا جن دندر جواب آمده. شونکتنا جن هلبت دما إرادة جن يانجي هبونا جن هم جسد هم فكر هم إرادة هم عاطفة هم تحليل كرنا وي ذكائي وي تحليلي هجر مصيره وي حمي كتدست سيستم دست الدار. Munezametên îstibdadî. Wê sîstemê zat jiyana wê resiman çêkir, ava kir, heykeliya jiyana wê tehdîd kir. Li ser wan heye halê nefsiyên di wan re çêdibe, ji ber wê jî întîhar jî çêdibe, ji ber wê jî kuştin çêdibe, ji ber wê jî şer û hevçûnê malê de çêdibe. Gerek em hemlê xwe hê pir ziyarete di hundirî mala de dest pê bikin. Civîna de belkî ji malê yek tê, di du tê lê ema demê ziyaretê mala hemle werin çêkirin, qenebê mehê carekê em pir in maşallah Xwedê giya bêrê em pir in, em kanin em xwe bigihîn wê jinê di hundir mal de. Wê jinê ki derin ji bo zarokên xwe ciya bikin derin karê çolê jî dikin. Ew jina jî pir dişê demê vedigere mal dextê mêr, dextê zaroka û dextê tunebînê ew jina pir dişê. Em di vi derê geriyayê me got bike neke di vê şehbê de em dilê me dişê û em dilbirînin.